ارحم عیالنا وحدی اولادنا یا اللہ واحفظ اموالنا اللہم یا حفیظ یا فیاض من جمیع البلایا والامراض اللہم احیینا علی الاسلام یا اللہ ومتنا علی الایمان فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین آمین بجاہ النبی الامین وصل اللہ تعالی علی خیر خلقی محمد والا آلی و صحبہ اجمعین. زی عزت قابل قدر زبل احتشام چھملا نگران حضرات تحریک صوت الاولیہ تحصیل شالیمار سری نگر امام مسجد حاضا زی عزت قابل قدر عزیز بزرگو نوجوان دوستو ٹھس نبی صلی اللہ علیہ وسلم ہندو ٹاٹھو ٹاٹھو عاشقو تو دیوانو اولیاء کرامن ہندو محبینو پروانو پردہ نشی اسلامی ماجو بینو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. جزاکم اللہ خیرن جزا فاحسن الجزا اسعدکم اللہ فی الدارین. اللہ تعالیٰ کن بےحد حمد و ثنا یم پاک عظمت ول شان ول خدائن اس سارن یت عظیم و شان مسجد پاکس اندر نماز مغرب پتہ جمع گھن توفیق رفیق عطا کور حمد و ثنا پتہ بن لا تعداد درود و سلام برذات آکا انعام دار تہند میون دلن ہند قرار تو چشمن ہند شہجار احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند ذات بابرکتس پہ یسندس عشقس محبتس لولس اندر سری جمع سپدی. اللہ تعالیٰ بوزن سنس جمع گھنس تھوین اجابت یہ بنین سانہ خطر ذریعہ ہدایت یہ بنین سانہ خطر ذریعہ نجات رب کرن تہندین میانین گنہن مغفرت سانین سہون خطہن لغزشن بخشن معافی سانین عبن کرن پرد پوشی حق ون حق بوزن حقس پہ دین اس سارنی عمل کر توفیق. بہرحال پنن یمن زٹھن ہند طرف سپدے حکمن دعوت بناچی سپدیوس حاضر خدمت مختصر کن گزارشات تہندس خدمت اندر یمن پروگرامات محافلن مجالسن ہند اکی غرض آسن اس گسی اللہ تعالیٰ تو نبی پاک علیہ السلام ہز رضا مندی حاصل گھن سوی انسان چھو دنیا اندر کامیاب تو کامران تمسی انسان سن خطر چھ کامیابی یس آسی دنیا اندر اطاعت خدا تو اطاعت رسول صلی اللہ علیہ وسلم اندر زیادہ کان زیوٹ واز تبلیغ کرن بغیر کان تمہیدی کلمہ کرن بغیر کر بارز تو اے شاید مکرم محترم المقام اطہر صاحب لکٹن لکٹن بچن ہندی نشو نما تربیت
تہند تعلیم خطر گوش گزرشات کرناون مے آو ذہنس مز یہ موضوع مے دوپ بہ کر امس بچ سند تمام تہی جوانن تو بزرگن ہند خطر تمہ موضوع چناؤ تو سو کات اس تہہ تکار لگہ اس تکار لگہ اگر یمن مجلسن اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند یا صحابن اولیان ہن عظمت بیان شیون کرنا سو شن زیادہ روزن سامعین پت یاد تہین مے زون مناسب بہ کر نماز ہند حوال حدیث پاک 5-8 سندس خدمت اندر پیش تو یمن اند اند کر بہ تم کلام تہ پیش یم زن روز مرہ مسائل اس ات بارس مز وتھان گڈ چھو تو یہ بوزن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بنی الاسلام علی خمس اسلام وچ بنیاد چھ پانچن چیزن پر اچھو تو انگریز دان اسلامک سٹڈیز کے حوالے پرن دیر آر فائیو پلرس آف اسلام یہن اس تو یاد تات مز ون گے کلم کلم پتہ ون نماز نماز پتہ ون روز روز پتہ ون زکات زکات پتہ ون حج یم تو یاد یمن پانچن پتہ یعنی یم ام اسلام تھمب یا ونیو بنیاد تو بہ کر عرض تہ سارنی یمن کلمس نماز روز زکات تہ حجس یتھے چھن دین کی اگرچہ یم چھ تھمب مگر دین تہ اسلام چھن یتھے کی ام پتہ گو مول موج پتہ گئی رشتہ دار پتہ گئی ہمسائے پتہ گو بین تو بوئے ام پتہ گئی ہمسایو علاوہ دنیاوی معاملات اندر تجارت وتھن بہن کھیون تو چون لاگن تو کانس سیت کلام کرن اگر یہ زینٹ راوہن تیل ون بہ گھنٹس یچی کی اسلام کوتا چھو اس لیے کر بہ عرض اسلام چھن وے اس یمن پانچنی چیزن وانن یت پے بہ کر عرض یمی سلیپ ہن دارمدار چھ یت تھمبس پہ مگر تھمبی یوت مش یہ سورے مسجد تو این مے باسن کات سمجھ کی یتھے پن اس دبن اسلام وچ بنیاد چھ یم چیز مگر سورے اسلام چھن یم نی اندر یل من اس نماز پڑھو اس گشن نماز ہند لوازمات تہ پتہ احکام سنن فرائض مستحبات مکروہات تائیں گشن واجبات تائیں گشن اس نماز ہند پایا آسن اوے آو مے ذہنس مند مے دوپ اگر پانچن دہن پندہن نفرن ہن جماعت یوت سیود گژھ تو چھا می کن یہ میانہ خاطر کافی وچس بہ ون ون نبی یس اس نا دنیا مز کہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت ات چھ مخالف کہیں مگر یہ روز تھی صرف یتن یوت یا یہ نیر نی مسجد نبر کہیں اوے موجب کور مے عرض ون یل تہ تہ درسگاہ بنو ات اندر یمن بچن دینی تعلیم لاجو دین تہ یہ بچ گژھ دیندار بنت یمن کتن ہن زانکار دی آسن مے کور عرض امن تھمبن من سو اخ اہم تھمب سو چھ نماز تہ نماز نش ہیک نہ کہین تہ مسلمان بت پھرت سوائے مجنون تو سو نفر یس فنا پھیلا آس مگر واقعی فنا پھیلا ان تہ مز تہ آس کان پیر ویر باقی سی مے معافی واقعی فنا پھیلا یس آس امس پہ شریعت لاگو مجنون پاگل تہ دیوان امس پہ شریعت احکامات لاگو امہ علاوہ کر بہ عرض یم تہ مسلمان آسن یم ہیکن نہ قطعا تہ نماز نش منحرف گسیت نماز نش بت پھرت پنن تکیاز یمن انسانن چھ پگہ گوڈنیکوی سوال قیامت کے دوہ کت بارس مند بڑ پائیں ونیو
ییلنی یہ نماز ہندی سوال سی ہے کہ جواب دی برہ یم آسن پت باقی معاملات معاشرتی اقتصادی سماجی کاہتی آس ایمیوک ہیکن پاتی انسان تیمیس ین توتائیں وری گسنس ییلنی ایمیوز گھڑنی کوئی تھامب مکمل آس وائن کرب آرز آت نماز اندر چاہیس واری یہاں چیزن ہنز معلومات ایش پتا مگر اہم زور مسائل کر ات موضوع مز بیان تم اگر تی پائے تو تیل گھس ات ہورر بیہانہ روز یاد اگر نہ پائے تیل کرو کم سے کم یمن معاملات یمن کتن تو مسلن پہ آز بات بور کھوز انشاء اللہ تھی مہ گئی بور تو مے باسا تاز یہ بوزن خاطر چھ تیار کہیں ات مہ لگ لہرا وہرا کہین ما لگہ یہ ما چھ تلن تو تراؤن کہین یہ سو کت اس پنی نماز درست کرنا گوڑے کر بہ اظہار تہ نماز گزارس گھا وہ پیون کن بے نمازس تھی نو کت کران بڑ پہ ونو مگر تہو وچمت بے نمازس قرآنس مز کن جائیں وہ تھی تیو نا ثابت کر ہاں یہ گھر جہنمس امس عذاب زیادہ امس سختی زیادہ یہ ہس مگر یہ کنی جائے دو گس تباہ بے نماز گس برباد یہ کن جائیں مگر اصلی وہ تھی وچو سک نماز گزارس کورم پڑھو تھی الذی یکذب ات اکس جائیں ون فوائل للمصلین وال بڑ پہ نماز مگر کمن نماز گزارن ربن کور ات آیتس پانے تفسیر اگر نا اتن تفسیر خدائن آشا کورمت مفسرو آشن الگ الگ معاملات لکھمی ربن کور تفسیر تہ پانے دوپن الذین ہم عن صلاتہم ساہون ہے یہ والین تمن نماز گزارن یمن پنی نماز نش بے خبری پرن تہ یہ پرن والن کن نہ پرن والن بڑ پہ کتھا کتھا کرو تھی تو نت کھڑو تھی مے باسان تہند کائن ستی میت نندر پرن والن متعلق رب فرما تنو حضرت وول کیا جی دن پتہ کیا بس ورض کر انسانس پتہ بہ کیا چھس پرن تیل ام سند کھت بہتر سی اس نی معاف کرزو مے نت اس وول امس پہ کوشش کریں ام نماز ہند احکامات تہ سمجھنے ات نماز مز کیا مے کر وچھز یہ السلام علیکم تو دن سجدہ تو وقت درو اللہ تعالیٰ سن محبوبن فرمو صلی اللہ علیہ وسلم دوپن اللہ تعالیٰ چھ ساری کھت زیادہ نزدیک آسان بندس تم سات یل بند کت مز اچھ سجدس مز تہ باغن ہن فکر تجارت فکر امی ونیا نا علامہ دوپن وہ ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے انسان کو نجات کت چھ تہ مے باسان حرام یاد چھ تہ کانہہ چیز اتی چھ تہ یاد تھاون ون یل یہ ڈگ تس تراو سات خبر کمن معاملات مز یپ ون مین آگن دوپن ساری کھت زیادہ رب کم سات آسان نزدیک نہ بڑ پہ ون اوے بنو شاہی ولایتس خدا چھتا وچمت تھی یہ تم ون بس نا تلان کلے توتان سر مبارکی توتان سجد پہ تھود یوتان نو دیدار کر ون دیدار کیوں نو سہ بدل مسلہ مگر دیدار چھس بہ کر